مستحيل هذا الفيديو، عائلة كاملة حافظه القران، احلى برنامج رمضاني شفته اليوم. نور بالخامس ابتدائي، حسن شمران طالب في كلية الطب، ثم علي حسن شمران أكمل الثانوية الآن حديثا. صيري بينات اخوتك، صيري بيناتهم. راح اسالك اسئلة بلغتي وانت تجاوبيني بلغه القران وتقدرين تستعينين باخوانك. شلونك؟ بداية. الحمد لله رب العالمين. الله عليك. تحبين تكملين دراستك؟ وقل رب زدني علما. ما شاء الله، ما شاء الله. تحبين امك وابوك؟ واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. ركز على الجانب التربوي، لذلك لما طلب من عندها استاذ علي ان تقرا التفتت على ابوها، اذن لها هو واخوها، يلا قرات. هذه الاشياء اللي جاية العام. أحسنت أحسنت. هنالك نظرة مختلفة عنك كونك طالب طب وتحفظ القرآن الكريم بين الطلبة، بين الأساتذة؟ هو نعم، اكو شيء. حفظ القرآن والاهتمام بالقرآن كان قرار أم صدفة؟ لا، أكيد من عندي أنا ومن والدتهم. زين، كيف؟ لكتاب الله العزيز تستحق الوقوف تقديرا واجلالا واكبارا واقعا.